Li Siwêdayê rewş her ku diçe girantir dibe. Ji ber şer û aloziyê şêniyên Siwêdayê ji bajar derdikevin. Jinek ji Siwêdayê peyamek bi deng belav kir û tê de banga parastinê li şêniyên Siwêdayê kir. Ji wan re dibêje xelkê Siwêdayê vegerin, parastina malk û bajarê xwe bikin, malên xelkê rûmeta we naparêzin. Her wekî diyar dike ku ew ê bi xwe jî çekê hilgire û ji bo jiyaneke birûmet parastinê bike. البيت اللي ما بتحميه ما رح تحس بالأمان ببيت بالدنيا كلها. بيتك إذا ما حميته ودافعت عنه رح تعيش ذليل كل عمرك. ما في بيت بالدنيا بيحمي كرامتك. رجعوا على بيوتكم يا أهل السويدة، احملوا سلاحكم، وزعوا السلاح يلي مخبين سلاحكم. هذه ساعة العوز، هي ساعة الكرامة، هي ساعة الكرامة، هذا وقتها وهي ساعة الكرامة. اطلعوا احملوا السلاح وما تقولوا نحن هربنا. مئات السيارات والاف السيارات على طريق الرحى، الاف السيارات ليش؟ فيها ظلم يا حيف يا باطل، فيها ظلم وفيها شباب. رح ارجع احمل سلاحي ووقف بحارتي واحمي بيتي، واللي بده يفوت على بيتي رح قوس اللي بيقدر، رح اقتل اللي يقدر من هالجرادين واقتل حالي. اسرى ما منروح وسبايا ما منروح، نحن منموت بعزة يا منعيش بكرامي، يا منموت بكرامي. سامعين يا اهل السويدة؟